سلام فتواس درابيتنا عندنا لو ما عندهم كم تلونا هم مسئنا لنا استفلا لهم محرام ميديا زارب تزلو ززانا قعو زسحوق فيديوهات حيلنا بحنسب كنا نداس حقنا حساباتنا عندها كن كيدي ناسخم كن فقرته وحدي لهم كسا حجي قروري مصلحته تأيزلو مصلحته تأيزلو فقري يطفئ من لتات فقري يحكم لني حكيم ماي بيب انت بيب كاتب انت اسكي اريترين بيب اسكي تبل اتا بيب ايت بولسكي واي بيب ولا لا اسكبل اسكو غارو باي ساغلا يبل بجخلاكا وا اتي اسخسي انتي مبكرن عكاتي كزيت بلقرو عركم كوباي كمان بيبي فخرسي اوكي وا اتي كم زيات بحال اسخ انتي تبي عركم كوباي جمالي وكل حسي غوغوات أنا كنت أقول أو ماي جاد كده أجمل يا بن حاز حراي إيش حاز هذا أجمل يا هما تنقول حسين مريم دعريتي جرافية ري ولا سري باي دو جرافيوري وا ميري جرافيوري وا أنت جرافيوري وا ما محمد دي خدني خان بحسرة كم استقبل كاي كونن تبلني دحان زخونه كويت بلنا انا داكو زخونه كتبلني زي دلو انت ترديكي بعد مش دليل كاني انت غصبك تكمل حسب يا رب لا بحفشه كوي دان نعيدي بلكو نعيدان تاي غزاو ميري اسكنتاي مستزاربكم سوداكس اي سبي لما اذا كانت تزلل بالكس جرافيور مالتكو ماكل مالتكاي جرافيور او ماكل زركمنا يكرم ناتي مالتكاي بك ويني غدي اني تقاتلك بناتش وها وانا بيتاي زروي تقاتلكم هو تاي تقاتلكم مالك تقاتل عندك هو سب تقاتل مهلاو كيدا صلينا نمبر تقاتل كسب تقاتل له ايرتراوያን قاصلو كون زلو بصنعتا تحبروا اي ميرا وي فقري طغال عزي اكن حدا معلت 5 سنه لا يخون تسفتي تنبر زلا تسفتي تغرص انا حبه فتي انا كو اولاي باتيهم ذا عينت دبر زحازات دي ابا اكل فقره وركب جميره خمي اتخون زلا مالتي خبيديو واي ميري ترداد نيرا تجرر نيرا ناتكا اسعسعكا قلق من اسيد خونس انا يقول هو بعلين دي نسو عبد في كم زي حقوس من دحموي لي اسميه زي حقوس من دحموي اللي عندي سميه سا تقول تي سلل لم يدواسك حد سلل لبلنيات تمرع زي حقوس من دحموي نويح تعلال حج بزلو ما عند تقول تاكلني نويح تعلال ترى في الكرات قرنا بحفشو تي نايت مرعى ابتي فيديو استراي كافتن ودي خفتن قوال ود بنهناي كافتن قوال صنحنا نفتن نحنا مسمصنا نفت هوتيل او حجي شويه افتي ناي غزمي ورقي ناي لقحت تسليما زمطتو وانو بعد ورق بزدوي لكلسي غزمي 2 مليون 3 مليون ده تصبخس بلو خافتم عبيتنا عشتنا وراردنا زي مرعنا يوم كاسله زلو شوعات 100 شح يبلون وي بعد ورق خا يبلني واي زي عندنا قند اذا قالكم بفنستراخ صدق اذا عينتي عرفتنا ود مسكدا عن كده بقى ناسي حرقان نيرو دحرقنا بحبوس تغير خيرت فيديو در اخي مبر كم استراحت منك وانا سنك خزمي وانا ادو ديري سنك غزمي زمزمتي هم زخماي بزحت له شر قبل ولد اللي استبدل بس خامبر دمكج تريراته وانا حاسو نيركا انا كنت عايز تقرمن زلو ابي له رأت لا نوحت نمثل سوات جن حلقني هاتينا تيقطاتو نمبر ايكون اسك اخ دزرينا حطرتو خينا او خصتي اندي حجي الفن كفطر مداي يفطر انديو حجي تعومتنا تصقمنا يفلطاي مچست فطاريا كاب خونه ነገር ይውስخنا ግሬስ كعبنا موغس ግሬስ ኮ ዘይኮነ امتى موغس حتى موغس ያውን መልሐስ ይብዎ መልሐስን موغስ እንፈላሊ قعدي ذكي هو دبي نايتا 5 اي رسعكم كما يخاب حدر
جوال وده بيحكوا إني داخل أسال سائل مرأة زل خذوله خصائص إلى الديو عمل كوينه ما حازتو وصدوا نبي نمرأة مكوس مرأة دقاقي مخصائص إلى هزبا كاب عالم زنوحن زتصلوا من هزبهم إذا قبل كله زي هاجر زي تيا خاب عالم تيا زناست هاجر تباهيرا أكبروا سنسفير الله أقول تشن عصرت حالنا يا بوق عم من قدي كاب السودان تمقيلا صور السودان زبر سيام وسيدا مارسي زبده حسب جنب جوبا يتفلتا دي هاجر زي سيفتنا تا درجة 10% يخميدي مونيتو أبدوكان كخلها زغون سمت يو نبرت كخوزل كاي غيري ويد ما مكينها ولا باركينج يرجع خلها بعلم تهريم وما مكينها نمن تيف هاجرنا تيتمسوسي أي مهارمنا يعني لهم جنزب زغفو لها أبي هاجر زي هاريمكا تخفل تهاريمكا تخفل كل ويو زي هاجر زي أزي هفتا من بنداد بورك بقول يخون أزي هفتا من كتخونت هزبا جنا يتعدلون زبوزح درجة بس دثنيا تاتي سكيت ناب النسي إلكتريسيتي ناي جوبا مولو زبره إيرتراويو بمولو دما ناي إيكونومي درجة زوروس إيرتراويين يم درجة نتي هاجر توعاس كرما زلو كاب نيرترا خيتكا مهناس كاب نتي هاوزلو تسلم تاوت أبيلكا إيرترا مبال عاي حش وين سمعني أبي هاجر زي كاب قال موساد حلوة من قصي تقلل وانا يزون حد قال ترى حتى ذلك خوي لما حد ودي جوبا قالكم مرعته خوينو أدريس كسب حمش يومي تابع عريز حتى إذا لما أزي وزحي بمتر جنزب العليو خا أنا جنزب حتى ويخوليا أبدا حالة فزرقي هاني كريستينا دانيال تبها أب رومبيك زبار بوتا استولد كاب دينكا عليه كابتن دكاباتنا بهال تمالتي استولد حتى نيرا إذا قال إذا $2 مليون كسب حمش يومي تابع عرن تخفي وسيدوا إذا جنب بيشارة نيرو من البعض قالت دوري تلهم قام ما صاركم يا خيلة أكومنت ندلينا أو ندلينا لكم صحافة لي ثانك يو احنا دائما حدثنا أريلنا هنا قرون تخوي نمبر زي ما حدا إدنا انتهي لنا زي كذا لنا أريلنا كيف تخوي كنا بس يوم كلهم تأمير حرسهم يخلي أنا بس أجر خلنا ورا أقوالكم يلقى هو ما حستي أمس حقزني لما بدك كذا لو حاولا يوني يلقى وتخون انتهي دي تحسوا ذا اللي خجنا وي تاتا قد فوز حبوات حساباتكم أطلق يا خاليو سؤال نديو وزو قد ريزة تحيزو أي تحسب كونا قرنت أيو ندي أدا أم محمش توعر تزحيد كا انتهي ولا أخا خد كلا محمش ربي توعر شتش ربي توعر حيد كا أخا حالي وكاين بر تقول له جد أم من تايك ولا وينه ويا تايرين عزامة ريزة معهن أنا بوز حسايد ما تقول لي ذا لو ذا عاد قد جفسا بزخنا دم ساعات يوم ديت فلت وام تقولينه كم من أي جزء براميد دم ساعات يوم صريحهم هو إذا بعد أركيولوجيست أو جزء ما تنعت مسجورو تم زركود النور قريت أكلات تم تناي سوات في براميد كاري اليوم جاينت بحاله عبيت بحاله سوات يوم نيرم كابر حري أنا يدي إني عينتهم مسلم سودان ما عندي أمي يخرخ كيلو بدحردون زم سوات يوم ببار النت تجد يوم ويدما بعلم أفتبوتا نجسهم نيرم خوني هو اليوم ذل طلعت هاتي دوها أو في السودان كواون براميدات كم استرخوا أو زحلف حمش عمتات بترى قام سمعت أنا هيو بزخنا بجيج فيهم فلوت أو قرن أفريقيا أيام صيام برزم سوازي ومثلا علم بزي ولا حنت مسارحي واي بيراميد ناتنا أي تخيلهم حارس خد نجار ينقم السوق أول حقلت لنا عطرات خدنا مثلا أبي صغر نعم دخون يكون أبي يا أخوي راح أقول تقن تايق أطلع لك مع أنا سانتا أخوين حافلة دخيل برصادي أنا حافلة دخيل أوه ماما هجي أنت كم دلك أخوين قر كان دي سئلة دخيل هجي لا فيك إنك تقول تقول أنا لك ولا قلت قطرة ألني هجي كم برصة نايم أنت قطرة برصة قلي لك ولا قلت سني نبحق قصي تخيل خمسة نايم أنت يمو نايم أنت حرة نايم أنت أنا دي فلت أديو سئلة بدي دخيل تخيل أتكون ما أدري أنت كم مخان خايف أنا تكون خيل وأتقول أحلام جها أنا هم بالحمد قدم ماما خمسين علني كخيدي كتب لك كم سخيت مسامات الراضي خاطر خيد مبري أنت يزي زربات هتزي كتكادي لأن جيلك أني أترد إنني خمبري نقول كخون يلا جي سخي نادي زربات سلزير داكي بري خلاص مو ده أنا كم برصة كيف لا تقول كيني أنا أكني فتسم كيني فاتمة شوري خين كنت عاسي وتخانة أنا كنت عاسي شو أب حقوسي تخوني ديرك بقولني أنت يوم حقوسك أنا إذا كله حقوسك عند اللبان حقوسك أكو حقوسنا عنديو جين أنت يتحقوسك أنا تنقرنا مو تريو أنا قالي إذا كله كمان لا أدي كمان كمان أحفر كن كحزك كمان هذا له ها أنت هم قد حفر أدي هذا تحفر يا
تحفر يا رأس السباري انت حفنا كاينه ما انت قبر خايم صح ما انا تكون انت ذكري اديك وين كوامبري وصدك تلو كنت بدام انا حفر كنت برسي انت هون كخم تحفران انا وحك سوي حك تزاكو دهان اسمعني هجي ادي خاص تقرا كامبرات ادي خاص تحسرا كنيتا وردسنيا وا سدي وسد بداي سدرا قبل كبرت يلن بونت لقمات بداي سدرا فصم كبرت يلن طعمبن وانتو هي يغاز خلو أربعة واحد راي تريفو عشاء ديوا نعم تلقانا كنت استيقظت ستي كم تلقى لك علمو يا هرا أكون إذا أتودا واو ما غنزة ترى لها قد دقيقة على كده هو من تاريخ كنت خاصة جزر كأقوله تودي خاين أبو عندي جو ودي خاين كا ساعات خسران تنقل تخسر هاي دارون ده صور كمستاي جرام سنكاية تري داتا هكيكم ነገር ስደት እንታይ ክንብል ኮይና በአዶም ብዙሆነ ግዚ ነሽ ብዛ ኢንተርቪው ታይ ዝበለ ደገም ተወጻሓስ ዝረኸብካዮ ኣብዚ ሆላንድ ገለ ብቻ ዝረኸብካዮ ነገር ታይ ኢሉስ ደርሆ الحمدلله يزبل دروخ ايفوت اني الحمدلله دعوس ندرهو يلو استسدد يلمو بزرواطه بزخه يقول ولا نزغب راي شارع خمي قال خاصتي خذول صني حاله انت خذ تعريفه انا ولا داخل جرس كم ذاكر يفدري فوس شغال اصير كابوس لا انت جماعه كيف كذا منسو راسنا هيدي بالا شغال كده تيجرو ازدرا حنقرا تكوني حاجه شابه لزنقوا حدي نور حكو اذا نحكا كلتا شكرتن كومي دارش خصوص دابلك حنت معلتي سدي كل انت ابو كان غيري يا سمي انت اخو متعمد انت قري سران شعتن سمع تفلت ايه اخا عندك سران شعتن ودي كني يبلنا كني ينادى قزينا حمزة كيلو قزينا واه لكن ده واكوش كاره يكون زعركي هيدا فعلكم كاي أنا متى يفيتشك دير لعتهم وين سوني با لا تسمعي تصون كنت ما كاين احنا نتركنا نقلق بنا سعيد يا را خلي ده حق حانتنا كنا نطقبنا عندك ما قالوا دي خلك حسن راح كبدي كله كنت هو بغالية رح بديت خوينس دا ادر قندي انا زي سلام سوري تشون اندي زربشنا يكون عنده بزخونه ندعنا يبلو يلم طيحهم بلنيو انا حقو ندعنا يبلو نحنا ولا حنت نبلو لنا نعم حجي دد زين بحقي وني زفتيتو حريتو غير غير حريتو لقن ميت بوتاسين أبدي بقت أنيسة كم بقى جميرسي عجز عصرت حركة إبتي هيك بنبعت بس حقت سنوعات ويداني أب وجن وليدوا أدي ويتا مسحت الناس نبرنيرا أبوان سيتوبوان مسحوت الجرمي لايك أنت كبرت سريع زيا أنا خمود كلامسي يأدوي كم زي أجيبكم كبروني ويكا كل نفسي كبر جن
የዳዊ ግን ከምዚ አይለን ይውፃ ኢሉ ዝተዛረበ መን እዩ ዝዓበየ ክፍሊ ናይ ዓለምና ድገዝእ ዝነበረ ንጉስ እዩ ከምዚ ኢሉ ኣሌክሳንደር ደግሬት እቲ ንጉስ ደይ ትፈልጥዎ ሰባት ቅድሚ ነዊሕ ዓመታት ዝዓበየ ናይ ዓለምና ወላ ካብቲ ስሙ ተላዒልኩም ክትፈልጥዎ ትኽእሉ ኢኹም ዝነበረ ኮይኑ ካብቲ ዘገርም ነገር ካኒ ወዲ 20 ዓመት እዩ ናብ ንግስና ደይቡ እንደን ወዲ 32 ዓመት ምስ ኮነ ኢኻ መይቱ 12 ዓመት እዩ ፀኒሑ ኣብ ንግስና ኣብተን ዝፀንሐን 12 ዓመት ካኒ ብሙሉእ ኣብ ኩናት ይሕሊፉ ሓንቲ መዓልቲ ከዓ ተሳዒሩ ከም ዘይፈልጥ እዩ ዝንገረሉ ናይ ዓለምና ዝዓበየ ክፍሊ የመሓደር ነይሩ እንድሕር ንብል ኣለና ኮይና እዚ ሰብ እዚ ኣብ ዝኸዳ ከተማ ነታ ከተማ ሳምስ ገዝኣ ማለት እዩ እንታይ ይገብር ነይሩ ኣሌክሳንድርያ ትበሃል ከተማ ኣብቲ ዓዲ ይሰርሕ ነይሩ ኢቨን ኣብ ግብፂ ከማኒ ሰርሑ ነይሩ ኣብኡ ከም ዝመተ እውን ዝዝረበሉ ኣነ ታሪክ ወይ ፍልስፍና ብጣዕሚ እዩ ድምስጠኒ ብፍላይ ቅድሚ ነዊሕ ግዜ ዝነበሩ ፍሉጣት ሰባት ዝነበሮም ናይ ሂወት ፍልስፍና ዝነበሮም ኣመለኻኽታ እታ ናይ ሂወቶም ዳዓቤት ኢሎም ዳሓስብዋ ርድኢት ክሰምዕ ብጣዕሚ እዩ መስጠኒ ምክንያቱ ብዙሕ ዝተምሃርዎ ነገር ኣለዎም ኢለ ስለ ዝሓስብ ንምንታይ ኢኻ ከምኡ ኢልካ ኢሎም ሓቲቶሞ ማለት ከም ኑዛዜ እዩ ነጊርዎም ዋይ ናኸም ገርና ክንቀብረካ ኢሎም ምስ ሓተትዎ ዝበሎም ነገር እንታይ ምዃኑ ትፈልጡ ኣነሲ ኩሉ ነገር ኣለኒ ወዲ 20 ዓመት ምስ ኮነ ከምዚ ዓይነት ሕልሚ ሒዙ ተበጊሱ ኣነስ ዓለም ምልእቲ እየ ክገዝእ ዝደሊ ዓለም ምልእቲ ሓንቲ ክገብራ እየ ኢሉ ዝተበገሰ ሰብ ኩሉ እቲ ዝደልዩ ዝነበረ ከዓ ረኺብዎ እዩ ኩሉ ነገር ኣለኒ በራዩ ኣለውኒ ገንዘብ ኣለኒ ሃፍቲ በቃ ደድልየኒ ደበለ ኩሉ ነገር ሲ ኣለኒ ክኸይድ ከለኹ ካብዚ ዓለም ግን እዚ ኩሉ ገዲፈ እየ ክኸይድ እዚ ዘለና ሃብቲ ብምሉእ ወርቂ ክንደይ ድገዘን ሃገራት ኣብ ትሕቲኡ ድማ ሓደር ኣለዎ ክንደይ ድማ ሓድሮም ህዝቢ ኣለዎ ክንደይ ድእዝዞም ባርያታት ኣዋርቕ ገንዘብ ኣለዎ ክኸይድ ከለኹ ግን እዚ ኩሉ ገዲፈ እየ ክኸይድ ከም መሓላልፎ ድደሊ ከዓኒ ብብዙሕ ነገር ተምፅኦ ብዓመት ብዝኾነ ይኹን ነገር ተምፅኦ ነገር ሲ ሒዝካዮ ትኸይድን ኢኻ ክትከይድ ከለኻ ጥራሕ ኢድካ ኢኻ ትኸይድ ድብል መልእኽቲ ከም መሓላለፍ ስለ ዝደልየ ኢሉ ነይሩ እንደን ከዓኒ ናይ ኣሌክሳንደር ደግሬት ኩሉ ነገር እዩ ደግርን ወላ ኣማውቱ እውን ኣገራሚ ፍሉጥ ኣይኮነን ብምንታይ ከም ዝመተ ተመርዩ ዝድብሉ ኣለዉ ሓሚሙ ድብሉ ኣለዉ መቃብሩ እውን ፍሉጥ ኣይኮነን ኣበይ ከም ተቐበለ ሶ ኢንተረስትድ ዝኾነ ሰብ እዩ ማለት እዩ ዋው ሒዝካዮ ትኸይድ ነወ ብሓፂሩ ሓየልካ መወዳእታኻ ሓደ እዩ ኩላኻ እዩ ካብኡታይ ድዩ ኩሉ ሻዕ ከዓ ንርስዖ ነገር ማለት ክንነብር ከለና እንዳረስዓናዮ ንነብር ያው ኣብዛ ቪድዮ ኳስ ክንደይ ግዜ ንሕና ሒዝናልኩም መፅና ኣለና እዛ አይድያ እዚኣ ንፍልጣና ግን ረሲዕናዮ ዝነና ዓልና ክንደይ ንታኾስ ያው እስኹምን ፈልጠ እዩ እስካልኦት ከዓ ክንደይ ነላኹስ ትፈልጥዎ ያው እስካሪ ኣኸግረፍዎ ዝኾነ ኣሕና ኮታይ ድዩ ሓንጎልና ምህርተ ኮይኑ ንቑሩ ደቃይቕ ውሽጡ ዶጥና ድሕሪ የውፅኡ ዝደብሩ እዮም ምክንያቱ ተፈጥራዊ ድፊኢት ኣሎ ንሱ ውፀለ እዩ ዝብሎ በርሕ ሕማቕ ነገር ዳ ክንደይ ናይ ርእስና ሒዝና ነበር ኣለና ንርዳእ እኒና ሕጂ ሲ ተገደደ ፅቡቕ ተግበርካስ ብፅቡቕ መንገዲ ተፍርሕዎ ዝኒኤታ እዩ እቲ ብዓመት ትእክቦ ዘለኻስ ሓደ ዓሚፅካ ኣለኻ ካብኡ ልዕሊኻ መምህር ከይኸውን ከኣስ ጥራሕኻ ክትከይድ ዝኩሉ ዓሚፅካስ ጥራሕኻ ንክትከይድስ ዋይ ፎር ዝብል ከቢድ መልእኽቲ እዩ ዘለዎ ዝኾነ ኣብ ልብና እስኪሕድር ኣላትም ሰባት ኣየ ሮል ሞዴለይ ኣምቲ ዓንተወሉ ነገርኩኹም ቤተክርስትያን ምዕባየ ና ዮሴፍ ታሪክ እዩ ኩሉ ግዜ ኢንስፓየር ዝገብረኒ ሓቀይ ዮሴፍ ኣሕዋት ነይሮምዎ ንኣቦኡ ይፎትዮ እዩ ነይሩ ዮሴፍ ኣቦኡ ስለዝፎተዮስ እቶም ኣሕዋት ዮሴፍ እንታይ ገይሮሞ ፀሊኦም ድሓር ተማኺሮም ዝቆልዓ እዚ እንታይ ክንገብሮ ኣለና ክነጥፍኦ ኣለና መኺሮም استراتيجي وصيهم أبرخة جرمه شيطان لمن لجبسي حوام ودناهم ودبهم يبدلهم يكو أبوه يطرح فتيوا حتى ما خيرهم استراتيجي وصيهم شيطان أبوه كتسفى كي يجبر من أنتس أنسسا قد يبلع ويلهم دمنا أنسسا قوية مفتوقة مشو يوسف لجبس تشيطه أب جبسي موجس أجنيه أب قد من قد مفران تشيء مودي تشومي تشيء مو صبوا نابران يردي نابري with authority ناتسلين أبكالي better نيو دو يديولي نيو but did he choose that no أقطعمي أبوي دوكي أحواتي تاي خوينم تسديدهم خوينا أنتم لياو أنتم شوتي يولومي because purpose بدن بتاي سلالجبرة understand سلالجبرة لك سدوتوس عدلو كحلو يو تمرتي زوم حاف قدساو دخانو ولاون ناي تاريخ صوت وايد من بحاله مزحته صوت وايد متحف قدسان حسات نتي زمناوي زبحاله ودسب عوي ممهر خون زهول نغارات يوم في اللي ما تحزن نورو زلنا هيوت
ጥበብ ዝጎደሎ እዩ ማሽን ዝተመልኦ እዩ ኣብ ክንዲ ብርእስና ብቴክኖሎጂ ብቻት ጂፒቲ ኢና ንሓስብ ዘለና ኣይኮነን ድዩ ከምዚ ዓይነት ምክርታት ተዝደልስ እንታይ ድኒቲ ፖይንት ሕጅስ ተዓዲ ኣብ ትሕቲ ፈርዖን ኮይኑ ተዓዲ ዘመሓድር ዝነበረ ከቢድ ዝነበሮ ቦታስ ንዓቶም ንምጥፋእ ወይ ንምብቃል የተጠቐመሉን እኳ ደኣስ ነዞም ህዝቢ እዚኦም ኣነ ንኽሕግዝ እዩ ቀዲሙ ኣምላኽ ናውሰዲድን ኢሉ እቲ ፖዚቲቭ ነገር እዩ ክርኢ መሪፁ ውጭስ ብተመሳሳሉ ናይ ዳዊት ታሪክ እውን ኣላ ቀታሊኡ ነይሩ ዘጓዮ ሕጂ ለይቲ ኸይዱስ ክቆትሉ እዩ ዘጓዮ ዘሎ ሰይፊ ሒዙ ማለት እዩ ካብኡ ለይቲ ኸይዱ ተኣጊሩ ካብ መደቀሱ እታ ሰይፊ ጥራሕ ወሲድዋ ንንታ ንኸይቀትሎ ማለት ተዝደሊ ኣብ ቀቲሉ መገደፎ ነይሩ ማለት በቲ 9 ሰዓት ቃስ ኖርማሊ ነይሩ ንፀላእኻ መቕታል ምሕራድ ገለ ዝበሃሉስ ከም ኖርማሊ እዮም ዝቁፀሩ ነይሮም ንስኻ ክትድሕን ክትወስዶም ዘለካ ስጉምቲ ገይሩ ዝሓስብ ነይሩ ሰብ ዝኾነ ፅቡቅ ትምህርታት እዮም ማሕበራዊ ሚድያ ዝዘርጋሕ ዘሎ እዚኣ እውን ኣብ ልብና ይሕድራ ኣብ ልብና ኣብ ርእስና ይሕድራ እዚኣ ደያ ትሕዳር ኣታ ኣብ ርእሲ ዳ ንፋስ እንናወሰዶ ኣንቲ ልብና ዳ ግደፍ እንዶ ልቢ ክትሃርእ ደም ክትደፍእ ተላማ ደፊኣ ትርስዐላ ደፊኣ እንዳውጠት እምበር በለው ርእስና ይሕድራ ርእስና ይሕድራ ሰላም የሕዋት ከመይ ትኾኑ ከምዚ ኣብዚ ንሪኦ ዘለና ብፖሊስ ዩጋንዳ ሓደ ኣገዳሲ ሓበሬታ ወፂኡ ኣሎ ማለት እዩ ፕሊስ እዛ ቪድዮ እዚኣ ግን ሸር ግበርዋ ናብ ብዙሕ ሰብ መታን ክትበፅሕ ብምቕፃል ብዕለት 12 ፍርቂ ለይቲ ማለት ዓርቢ ናብ ቀዳም ዘውግሐ ለይቲ ብፖሊስ ዩጋንዳ ሓደ በዓል ቦዳ ናይ ኣኽላባት ስጋ ፅዒኑ ናብ ከተማ ከኣቱ ከሎ ተታሒዙ ኣሎ ማለት እዩ ኣብቲ ሰዓት ንሱ ብመሸማዕ ፅዒኑ ይኣቱ ናብ ከተማ ስለ ዝነበረ እንታይ እዩ ፅዒኑ ብዝብል ፖሊስ ኣብቲ ከባቢ ስለ ዝፀንሑ ነዚ በዓል ቦዳ ሒዞም ምስ ፈተሽዎ ናይ 4 ኣኽላባት ስጋ ፅዒኑ ናብ ከተማ ከኣቱ ከሎ ሒዞም ኣለዎ ማለት እዩ እቲ ስጋ ናበይ ኻ ደሊኻዮ ናበይ ትወስዶ ፀኒሕካ ኢሎም ምስ ሓተትዎ ኸ ናብዞም ሮድ ሳይድ ማለት ወሰናወሰን ፅርግያ ስጋ ናይ ጤል ናይ ደርሆ ናይ ብዕራይ እንዳበሉ ዝሸጡ ናብኦም የከፋፍሎ ከም ዝነበረ ናብኦም ክከፋፍሎ ይኸይድ ከም ዘሎን እዩ ሓቢርዎም ማለት እዩ እቲ ገበነኛ ቀጥታ ተኣሲሩ ኣሎ ካልእ ኣከባቢ እውን ከምኦም ኣኽላባት ብሂወቶም ከለዉ ካልእን ተታሒዞም ኣለዉ ማለት እዩ ስለዚ ይሕዋት ብፖሊስ ዩጋንዳ ሓደ ኣገዳሲ ሓበሬታ ኣመሓላሊፎም ኣለዉ ንሱ ከዓ ካብዞም ኣብ ወሰን ፅርግያ ስጋ ናይ ጤል ዶ ስጋ ናይ ደርሆ ዶ ናይ ካልእን እንዳበሉ ዝሸጡ ካብኦም ክንገዝእ ከም ዘይብልና ክንገዝእ ስጋ እንድሕር ደሊና ከዓ ካብ ሕጋዊ ፍቓድ ዘለዎ ሰብ ክንገዝእ ከም ዘለና ሓበሬታ ኣመሓላሊፎም ኣለዉ እዚ ናይ ወሰን ፅርግያ ንገዝኦ ግን ሓደ ጥዕናኡ ዝሓለወ ይኮነን ፅሬቱ ዝሓለወ ይኮነን ካልእ ከዓ ካበየናይ ቦታ የምፅዎ ኣለዉ እቲ እንስሳ ኸ ብሂወቱ ከለዉ ድዮም የምፅሞ እንታይ ዓይነት እንስሳ እዩ ንፈልጦ ነገር የብልና ስለዚ ፖሊስ ዩጋንዳ ተጠንቀቑ ካብ ሕጋዊ ፍቓድ ዘለዎ ሰብ ግዝኡ እትገዝእዎ ስጋ ኢሎም ኣለዉ ማለት እዩ ብጣዕሚ ዝሕዝን ነገር እዩ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ግዜ ኣድጊ እንዳተባሃለ ፀኒሑ እቲ ዝኸፍአ ከዓ መፂሑ ትንፈትዎ እንስሳ ከውልዕና ሎሚ እኮ እንታይ ድና ክንኮን ፀንሕ ኢልና በዓልና ተዘይሓሪድና ርእሰ ቤልና ተዘይልና ወይ ርእሱ ተጣቢቓ ተዘይረኺብና ምስ ርእሱ ምስ ርእሱ ይሽጥልና ሰርጀሪ ሰሪሖም ከየምፅሉ ስፊ የቢሎም ቆልዑ ክንደየናይ ከም ዝግድኡ ርአይዎም ሃሴት 1 ዓመታ እዩ ንዓውኬ ንምንታይ ከምዚ ዓይነት ስራሕ ትሰርሒ ንዓውኬ ንዓኸ መልስለይ ውይ ኣኽላ ተቆልዓ ሕዚናትን ንዓኸ እየ ወይ فلي صون تعال قول عني ويا فريا وي ايش اوكي كويو اوي يلا بابا عمبا كيف سؤال الله وش اخون تقول لا ديني ماما تايلا ماما تايلا بابا بسيلا زغال كني عطني بابا بسيلا زغال كني لا يزعل عطني بابا بسيلا ودخومي لا يزعل
ሕጂ ብዙሕ ሰብ ብዙሕ እንዲ ዝብል ሓሳብ ዘሎ እዩ ንሕና ዝህብ ግን ስቕ ዘሎ ክንብል ኢና ደርፊ ግን ሰሚዕናዮ ኢና ኣትነ እምባ መሲላ ዘጓልክኔ እወ ሕጂ እንታይ ኣሎ መሰል ዝበሃል ነገር ኣሎ ሰብ ኣብ ሂወት ኣብ ሂወቱ ከም ድሌቱ በቃ ኣብ ሂወተይ ኣብ ሂወቱ ከም ድሌቱ ከም ዘይኮነ ድሌተይ ኣብ ሂወቶም ከም ድሌቶም ከም ድላዮም ምክንያቱ ኩሎም ዓብዩ እዮም ኣፍና ሓቲምና እንዲና ዜና ሓቲም ጎይታ ማዕረ ይቕረ ገበረልና ኣብ ሂወቶም እንታይ ከም ዝገጠሞ ይንፈልጥ እንታይ ከም ዘሕለፎ ይንፈልጥ ስቂልና ኢና ንዛረብ ዘለና እወ ሕጂስ እዚ ነገር ዚስ ኖርማላይዝ ይግበረሉ ብሓፂሩ እዛ ጉዳይ እዚኣ ክንቃወም ዲ ዘለና ወይ ስቕ ክንብል እዩ ዘለና ብስሩዕ ከምዚ ዓይነት ነገራትስ ክንላገጥ ክንቃወም ዲ ዘለና ሓንቲ ዘረ ሓተካ እንታይ ከም ዝገብር እንታይ ክንገብር ከም ዘለና ንኽትነግረኒ ኣብዛ መርዓ ኣብዛ ክርስትና እዚኣ ሶር ተዓዲምካ ከይድካ እንቶም ሰዋና እንቶም ሰብ ጉዳይ ተኣኸትብሎም ሓጎሰኩም ወደ እንኳ መርዓ ወድኹም ወድኹም እንኳ ክርስትና ርኢኩም ኢልካ እንታይ ኢልካ ትሓልፍ ሓቂ ንዛረብታ እዩ እንኳ ክርስትና ወድኹም ከይብል ቆልዓ ይኮኑኒ ኢለ ሰብዓይ ምስንጣል ኮይነኒ ምውረዳ እንታይ እንኳ ክርስትና ወድኹም ኣርኤኩም እዩ እንኳዕ ብርሃን ኣርኤኩም ብሓፂሩ እንታይ ድዩ ብዙሕ ኣከራኸረ ርእስታት እንዲ ዝለዓል ካብ ዝላል እንታይ ትብል ኣይትሕለፍ እንታይ ማለት ብሓፂሩ እንኳ ክርስትና ወድኹም ኣርኤኩም ሰብዓይ ጎ እንቲ ኣቦዎ ከም ይብሎ በቃ ሞ ስለዚ እዚኦም ከም ኣትብል ሞ ተዋጣይ እኮ እዩ ጋጊና ኣቱሜ ዛጓልኩሜ ዝወድኹሜ ወይስ እንትተወለደ ቆልዓ እዩ ሽጠቓላ እዛ ጉዳይ ሕጂ ኣይኮነን ኣከራኻሪ ጉዳያት እዩ ዝለዓል መብዛሕትኡ ግዜ ደቂ ኣንስትዮ ብዕድመ ኣዝዩ ምስ ዝበልፀን ክምርዐዋ ዘለወን የብለንን ዝብል ጉዳያት ኣብዚ ቪድዮ ከም ዝረኣናዮ ከዓ ከምኡ ዓይነት ሓሳባት ዘልዕል ቪድዮ እዩ እንታይ የመልከተና እታ ሂወቶም ከም ድሌቶም ንዓጎ እዩ ኣምላኽ ክፈጥረና ከሎ ኩላትና ጥራሕ ነብስና ነናይ ባዕልና ሂወት መን ተተንፊሱ ካኻ ተተንፊሶም ዝተንፈሱ ዋላ እንተለቶም ዲ ኣየረለቶም ድያ ተቓላዚት ከዓ ኮንኪ ትሪገር ዋርኒንግ ጋይስ እዛ ቪድዮ ብዛዕባ ነብስኻ ስለዝኾነት ንሕዳ ፅቡቅ ዘየለኹም ፕሊዝ ስኪፕ ግበርዋ ሓንቲ ሓፍተይ ደውልሃለይ ፀኒሓ ብጣዕሚ ሓዚና ኣብ ለንደን ክልተ ሰባት መንእሰያት ነብሶም ኣቢሎም ማለት እዩ እንታይ ክብል ደልየ ከምኡ ኣብ ሓንጎልኩም ዝመላለሰኩም ሰባት እንድሕር ኣለኹም ኮንኩም በይንኹም ኣይኮንኩምን ኦኬ ናብራ ናይ ኤሮጳ ብጣዕሚ እዩ ከቢድ ሳምታይምስ ትርጉም ናይ ምንባር እንታይ ምዃኑ ስጋዕ ዝጠፍኣካ ግዜ ትበፅሕ ኢኻ ኣይ ኖ ዛት ኣነ ከምኡ ስለ ዝስማዓኒ ሓደ ግዜ ማለት እዩ ግን ፅቡቃት ኣብዛ ዓለም ሓንሳብ ኢና ንነብር ኦኬ ሓንሳብ ሓንቲ ሂወት የድላትና ኣብ መጠረሽቱ ምኻትና ከማን ኣይተርፈናን እዩ ኣብ ከምዚ ግዜ ኣብ ድኻም ዝስማዓኩም ግዜ ፕሊስ ንሰብ ንገሩ ናብ ሕክምና ሂዱ ኣብ ዓዲ እንግሊዝ እንድሕር ኣለኹም ኮንኩም ደዊልኩም ንኤመርጀንሲ ወላ ሽዑ እንድሕር ደዊልኩም ዝሕግዙኹም ሰባት ኣለዉ በቲ ኖርማል መንገዲ ተኸድኩም ጂፒ ትኸዱ ሽዑ ባክ ኦን ትራክ ዝበሃል ኣሎ ገለ እንድሕር ጀስ ዩ ኖ ዘይልወጥ ነገር የለን ንሓንቲ ነገር ናይ ሂወት ሎማዓንቲ ሙድናስ ማዕርኸ እንታይ እዩ ዝቕየር ሎማዓንቲ ፅቡቅ ኣለካ ፅባሕ ገለኹም ዩ ነቨር ኖ ኣብ ሂወትካ እንታይ ዓይነት ዓወት ክትረክብ ኢኻ ሕጂ ፀልማት መስል ሕጂ ደቂር መስል በቃ ኩሉ ነገርስ በቃ ዕፁብ ርግጥ ገለብለካ እዩ trust me it will change ናይ ሎምኒ ኣጓላት ማለት እዩ መትሕዚና ሲእና ኣለኒና ማለት እዩ ዕዳጋ ከይደን እንቋቑሖ ክገዛእ ከሎ ኣይ ናይ ፈረንጂ እንደለን ናይ ሓበሻ ሕሸና ገለ ይብላ ማለት እዩ ኣብ ወዲ ክመርጣ ከለዋ እንታይ ለ ናይ ሓበሻ ክመርጣ ናይ ደገ ድዩ ምስረ ወዳት ዝብል ዒላ ተባሂልና ኣስተማሲሉ ብጣዕሚ ክሳዕ ክንዲ ዝግንም እንታይ ማለት ሲ እንቋቑሖ እንቁላሊሕ ምሕሳብ ጀሚርካ ነብስኻ ምስ እንቋቑሖ ወዳዲርካ ክሳዕ ክንዲ ተውርዳ እንታይ እሞ ትናብራ እንዲ በዓል እንዳውረዶ ሰን እኔ እንዳገደፎ ኢደይ ትሃብ ናይ ኣፍሪቃ ተገፊዕና እኮ እዩ እኔ እንቶም እንቋቑሖታት እውን ናይ ኣፍሪቃ እዮም ክንነግሮም ኢና እኔ حصار المكران في قلب عقلا بخينا خيبلك ما تكي عقلا እዚ ትሪእዎ ዘለኹም ሓውና ኣብ ዝሓለፈ መንጎ ኢትዮጵያን መንጎ ትግራይን ኢትዮጵያን ኤርትራን ዝነበረ ኩናት ተማሪኹ ተባሂሉ ቪድዮታቶም ማሕበራዊ ሚድያ ቃለ መሕተት ክግበሩ ርኢና ነርና ኣብዚ ሕዚ ሰዓት ካብ ስደት ብከምዚ ዓይነት መልክዑ ቪድዮ ዘርጊሑ ኣሎ ኢሎም እዮም ብዙሓት ሰባት ተብታሕቲ ዘሎ ቪድዮ ዝርግሕዎን ሓሳብ ዝህብሉን ዘለዉ ሰላም ከመለኻ ገለ ከምኡ ዝፈትውዎ እቲ ናትካ ጎል ሕጂ እንታይ ኣለዎ ዝኽእሉ ካብ ሸውዓተ ክትውስኽ ትሓስባላ ኽሪኻ ቋንቋታት ኦር ቢካዝ ኦፍ ኮርስ ክላስ ዝገበካ ግዜታት እውን ክህልው ክእል እንድዩ ንኣብነት ላይክ
طليان زارب توين كان فرنش مساسل سبانيش بورتوغيز كنا سبانيش فرنش ايطاليان يمساسلوا اليوم كلاش قبرك اخي 5 بول هو كلاش قبرنيو كم شوعاتنا على توصل تحسب لها قنقطات قدمت شوعاتها على مانيرا حجتي عرب كودالني مقدماي هو قنوه علني كنت عندي شوعاتي ناعي بدي حريقه كن حجي كاب حجي افريكان لانجويجز ما افرق كما هذا انا سواهيلي زفاتو لينغالا ناتي عندي دس لاني قنقا نسايا لاي كونغو قنقا بتاع زفاتو موسيقى قال واي عرفتي زاروم بدي حريس لازم وي لينغالا وي سواهيلي هم متمهركم مثلني هو انترستينج كن شوعات طليان خا هيزاربني جن مزح يسمع اسبانيش بورتوغيز فرنش زارب مزح يسمع جن انترستي باللين بزح انت قدامي نا اوروبا لين قنقا حجي كما دلوخن نا افريقيا دليا كل سطرنا اوروبا دليو انا جن حجي نا افريقيا دليا نا افريقيا خان عيد صبق حق زاربا جن كان خا طليان بزح حق زكانيو اسبانيش حجي بتاع مزح حجزني بخمي كل سب اسبانيش زارب كني اسرع حاجه لازم زاربو اسبانيش مليون سب اسبانيش مزاربو كلاي سالسه قنقا يعملوا عالميا ولا فرنش كوميا ولا عرب كوميو سلازيو بتعمل زي حاجه زكا اب سراح ديو اب هوت ديو اب كنزي سوشيال بتعمل زي حاجه زني كل شيء معلتها درجه معلتها اسبانيش زارب ولا ابزي اسمر تزارب اسبانيش نحن هو دي رخيبيو كاب سبين متيو باسبانيش زارب انت شو قوم طبقوا رأسلكم معنا كوريدنا طبو غيركم تقوموا لي امبار رأس خفتر كله لما انت قال يا اخي رأس خفتر كله حدا غير يفتر كلاتنا كي اخوي لا ايكونن حدا يكونن سمي حدا زخون قرصو اتحساسوانا قرص رأسنا دجف رأسنا سمي حدا يكونلنا كلنا استفلالينا يعني لك خمس استفلالي قرص زلو استفلاليته هو اذا لو هو حجي افتا قاص اقم تهليات كماتي واي فتار صبو غير عدي لك كتحلفا مالتي نعو هو نعو عدي لو نات كلا عدلك اندادلها تخيلك خاهم اندهونك حتى يرجن تايدي تحسب زلو نا افريقيا قنقاتات يدل مسفله زسبزني عالم تردي وي صعدنا علم نا افريقيا قنقاتات يمخولو زلو مخنياتو تزعابي مينرالز افريقيا يدلو مصيم كنغدو معدنات كوس ولا زعابي تاريخ دك ديامن ديامن دغو يم زدليو بحطيرو سايخول دلي افريقيا كافريقيا وتازلس عالم بعالمس هايكوبيا كونن تودي ايايو نسوم معدنهم تطقموا لي ميبي ان امريكا حبينا كالي تقما هيلو امبر مزحت ان اوروبا هاغرات معدناتن نعداغ خمزوصو زحلفه نويح عمتاتهم بو ينبرا خمزنا راي يزرب زلو قردات إني قردات سعادة لبه تقريهن كأفريقيا أم كوسرع السودان سقين سرعة أفريقيا قرد يتوهلنا نزمت عند هبنا أي خستي كله أنا أفريقيا عشنة تندي أتوم كأجرهن أي بعلي إسكا تنكوليا هو أنا إن أوروبا مونجو إسكا كان محج حنتي بهل سامعني ره سخان تعتبر حماماسي أبن دا وحافي دعسل حجس زخون وحافته توحيفو مع حماماي عسلوبو نهب خاني أب عمبابات الزلوا بوتاي دعسل حجي أبي تعسل سنة عخايد ملكت مس تتعسلوا بوتا ريو خات سبق أنا انتي مهان كافلت أكابهات حجي زخونة نحنا زي السوشيال ميديا أبي نعسل لنا نفسنا ما تشمزينا يالنا تدسا معنا سبقان حجي نيجاتيف كخون كل حدا حما نجر كخون كله قلطيف يدقا واحد ጨናናይ እንዳጓሓፍን ጨናናይ ዕምባባ ክንሪኦ ከለና ካብቲ ጨናናይ ዕምባባ ንላዕሊ ጨናናይ ጉሓፍዩ ሃነን ድብል ሕማቅ ጨና ማለት እዩ ሕጂ ልክዕቲ ሕማቅ ነገር ከኣን ከምኡ ቀልጢፍ እዩ ድስታይ ድገብር ድባዛሕ ወይ ከኣና ብዙሕ ቦታታት ድኸይድ ማለት እዩ ሕጂ እቶም ኣብ ደገ ተወሊዶም ዝዓበዩ ከምዝ ክሪኤት ክገብሩ ከሎ ክሪኤቲቪቲ ሒዞም ከዓብዩ ክትርኢ ከለኻ እቶም ንሕና ብዓዲ ድመፀና ከኣኒ ንሕብረተሰብ ደይጠቅም ነገር ብፀርፍ ነቲ ሶሻል ሚድያስ ዘይ ንትድወፀሉ ኣብነት ወይ ከዓ ሶሻል ሚድያ ክሪኤት ድኾነሉ ኣብነት ገዲፍና ካልእ መልክዓት ሒዝናዮ ሕብረተሰብ ንፀርፍ ብሄራት ነባልዕ ሃገር ንሕፍር እቶም ኣብ ዓዲ ጎቢዝና ድወፀና ማለት እዩ እቶም ቅድሚ 20ታት ዓመታት ተሰደዱ ከዓ ንደቆም ከዓ እቲ ክቡር ባህሊ ናይ ዓዶም እቲ ክብረት ድህብ ንሕብረተሰቦም ስለ መጊቦም ደዕበይዎም ከኣኒ ብሉፃት ቆልዑ ከኣፍርዮም ሕጂ እዞም ሕጂ ደለና ወለድሲ ንነፍስና ኣብ ሶሻል ሚድያ እንታይ ዓይነት ነቲ ሶሻል ሚድያ እንታይ ዓይነት ኣጠቃቅማ ንጥቀመሉ ኣለና ኩላትና ንስሕቶን ኢና ሕጂስ ነፍር ኣለና ዶ
ከምዚ ዓይነት ጽባሕ ንጎስ ንሕብረተሰብ ድሕግዝ ነገር ድገብሩ ቆልዑ ነፍር ኣለና ዶ ኣነ ኣይመስለንን ምክንያቱ ገና ንሕና ንባዕልና ኣብ ሓሸውያ ኢና ደለና ሕጅስ ኣበይና ንዓስል ደለና ኣበይ ተዓስሉ ኣለኹም ኣብቲ እንዳጓሓፍ ዲኹም ተዓስሉ ደለኹም ወይስ ኣብቲ ዕምባባታት ደለዎ ቦታ ተዓስሉ እንተለኹም ከም ንህቢ ጽባሕ ንጎ ንሕብረተሰብን ንነፍሶም ኮይኖም ንሕብረተሰብ ድኾኑ ውሉድ ኢኹም ትዕድዩ ደለኹም ማለት እዩ ኣብቲ እንዳጓሓፍ እንተኮይንኩም ተዓስሉ ደለኹም ከኣኒ መቸም እንታይ ተፍሪ ኣለኹም ኣይጠፍኣኩምን እቲ ድገርመኒ ነገር ከኣኒ እቶም ብሄራት ተባልዑ ደለኹም ከኣኒ ኤርትራ ብመሰረቱ ደይ ትፈልጡኹም ኣብ ኣፍሪቃ ኮይኑ ኣብቲ ከባቢታት ኣብቲ ጎረባብቲ ሃገራት ዳዓበኹም ኢኹም እቲ ክብርታት ኣብ ነንሕዱ ደለዎ እቲ ኤርትራውን እቲ ብሄራት ኤርትራን ስለ ደይ ትፈልጡ ተባልዑ ማለት ሕጂ ንስኹም እንታይ ዓይነት ቆልዑ ተፍሪ ኣለኹም ማለት እዩ ኣብ ልዕሊ ዓዶም እንታይ ዓይነት ክብርን ፍቕርን ደለዎም ቆልዑኹም ክትፍርዩ ማለት እዩ ብጣዕሚ ድሕዝን ሕጂስ እስከ ንነብስና ሓደ ግዜስ ንሕተት ኣበይና ኢና ዓሲልና ደለና ንህቢ ዲና ኮይና ኣብቲ ዕምባባታት ዓሲልና ደለና እሞ ፅቡቕ ነገር መዓር ክነፍሪ ወይስ ሃመማ ኮይና ኣብቲ እንዳጓሓፊና ዓሲልና ደለና ባክቴርያ ቫይረስ ገለመለ ደይድሊ ነገር ነፍር ኣለና سكان نفسهم حتى تواضحته حقك أن نفسي حتيتياس حفيرة دحر هذا تطبق فيديو هنا مسألكم هنا كم زحفتنا زي هذا مغرانا استقبنا عن هذه أيكون الحجي كم تجرنا خايت عسلنا أبيهم تعسلوا تعسلكم وريكم تهم أبيهم تعسلوا هو طبق فيديو هنا تمتين كون هذيهم طفونا أفكرش نحنا كلاتنا ما نسخم حزب نتسقم زلنا زين نسخم تعسلي لنا ما نفتنا قحف كنا قحف لنا مثلا بعد يروح أما حرامي هذا اللي سموه ذاته أخم ينبر زلنا ما لده أكل يدهم برقحف حذا مثلا كقول في إيه حذا مثلا كاو كنت هذي ترى دي نايك أدم ولدين ولدهم شو عتقام كأم هرنيرم نعلم ولد دقن دك أنت أنا نمهر دلنا شو عت طرفي شو عت عينت ما تسين حد سلسي بخمي عينت من قد طرفه بزيا شو عت علت بزيا بشو عت عينت من قد سات نرد لنا رصاح بدود أود أنا مراكم اختمار غيد عزو بتعمي ختم هيركا ومو مسيلن دي جميلكو رغم استمهرنا احنا الرقا قلت لكو ينبر بس انا كن مبيد مال اخت ايو بقى خلي لا تيام تقبل خد تقبل لي የሚላን አረ እንዴ ከፍትላችኋለሁ እኔ በጣም ፋን ነኝ የሚላን የሚቀረኝ ዘፈን ሁሉ የለም ማለቀው አና ወዳት ነው በጣም መካኒ ያለቀው ስማም አድርስ ሊመጣ ደግሞ እና ብታገኘኝ ብዙሓት ወነንቲ ማሕበራዊ ሚድያ ቲክቶከራት ኢትዮጵያውያን ኣብዚ ሕዚ ሰዓት ሚልዮን ሃይሉ እየን ዝብላ ዘለዋ ከቢድ ፍቅሪ ሒዝዎን ዘለዋ ሓድሽ ተላዒልለን እዎ ከም ሓድሽ ደጊስዎን ላ እንዳደሲሓ ተደላ ዝሓለፈ እዛ ባምቢ ትበሃል ንሚልዮን ሃይሉ ኣዝያ ከም ትፈትዋ ክትዛረብ ሰሚዕና ነርና ሕጂ ከዓ እዛ ክትሪእዋ ፀናሕኩም ሓፍትና ንሚልዮን ሃይሉ ኣዝየ ዝፈትዋ ደርፍታታ ብጣዕሚ እየ ዝፈትዋ ሕልያ ስለ ዘላ ዓለም ብዙሕ ዘገርም ርአ እየ ዝብል ነይረ እሞ ሕጂ ከዓ መሪሱ ቶፕ ዝኾነ ዘገርም ነገር ጉቺ ፓምፐር ሰሪሓ ን10 ሓባ ب450 تشيط الله إذا بدي لو ده تطول له ده عمو أمبر أزين فوت أطلع بالكا السوق بدأ وكل أتروح زياغا زعوانا ورا خينو تايني بمتى الصراحة ذا أوريجينال كويني هفاتم كهقول هو تعمي وتايرا كحاسب كده بوجي دايبر بامبر كي يقولون طبعا كنت هيدي أنا حساب لنا زود هيدي حادثة سريع يخون عميس يخون قتل يخون نبر سريع نزام صام مالتيو يكون نقولشي ولا خلي يكون جريعبي يقدر مسلو ولا دولشي يقدر حاول تسوي يخون إني يخون بحطيرو يودع لما أنت محلا في أسيناتي أنا غزارة تقولكوا تتقرر حسان دامت دخلت أنا غزارة تقولكوا ቅርብ ጊዜ ነው እንደዚህ አይነት ቪዲዮችን ሲሰራልን የነበረው አበረታቱኝ እያለ ክብደት መቀነስ ግን በሰርጀሪ አማካኝነት ማለት ነውና ያን ሆስፒታል እያስተዋወቀ ነበረ ከሱ ጋር ተያያዥነት ያላቸው ችግሮች ይገጥሙታል ብዬ መጀመሪያ ምሮዬ ላይ መጣው እሱ ነው ጻም ሰማይ ከመሞቱ በፊት ምን ሲል እንደነበር አዳምጡት 7 ሳምንት ህክምና 10 ኪሎ ቀንሻለሁኝ ጥረቱ እንደቀጠለ ነው እጅግ ያሳዝናል ከህመሙና ከውፍረቱ ለመዳን ከፍተኛ ጥረት እያደረገ ነበር ነፍስ ይማር ለፈጣንና ወቅታዊ መረጃ የፎሎ ምልክቷን ተጫኑ አሁን ኢትዮጵያ ማህበራዊ ሚዲያ ዛራው ኾይን ዘሎ ጉዳይ ድኹን ርኤ ጸናሕና ያ ብሰርጀሪ ሰውነቱ ቀንሰ ከቢድ ኩናት ኣትዩ ከም ዝወት እዮም ዝሕብሩ ዘሎ
بمجمرات كبدتي يقنس له يجي في سونتي السودما مطبحتي يخون يلو محرا ميديا مديو تي بروسس تزحلف بروسسات تايك مثل كم دخل الفيديو ناب تملكتو ناب توم محرا ميديا وسوات ترجح نيرو نتحكم الناون سبونسر غير الليلو يلو موعوعي فيديو درجح له نيرو اكلاتو أذيو جيج فيه أكلاتو خمتن لعل خوين سلزنا ورا سفر عليه سبحتات نخوت مكورا عندك هيدي أمتنيهم أما عصرت مع التاتون بزح خيلات كم تقولنا ستداريو نيرو أما ود أتاجين هو تو 5 حدا في إمزارو زلو حدا نهيك منا بعض المعلومات نزيعو ما توحت موزحتو قدي لبدهم كم زم سيرجري نتسونت كحادث لزخون هنا تزلمدو قرص سونت كالو ብዙሕ ነገራት ብሓደ ሻዕ ክጎድል ከሎ ድማ ካብቲ ዝነበሮ መስርሕ ኣዝዩ ርሕቕ ስለ ዘሎ ብተወሳኺ እውን ካልኦት ኮምፕሌክሳት ናይ ነርቭ ፀገማት እውን ብሰርጀሪ ተታሒዙ ብዙሕ ግዜ ይጋጥም እዩ ብዝኾነ እሱ ተታሒዙ ህይወቱ ሓሊፉ ክኸውን ከም ዝኽእል እዮም ብዙሓት ዝዛረቡ ዘለው ብናይ ደርፊ ስራሕቱ ኣብ ኢትዮጵያ ካብቶም ዘለው ህቡባት ዝበሃሉ ደረፍቲ እቲ ሓደ እዩ ነይሩ ክኾነ ወፂኡ ይኾነ ካብ ባሕሪ ድኾነ ኣነ ገሪሙን እኒዮ ንህዝቢ ትግራይ ለየስተውዕል ኣነ ደሞ ይሙኒ فري هزياير خدان خون تخادين دي خون سرهم ناينا يليدو ولي دي خون قلعة مايلي فلت لخون ساراسيرو حفيق دي خون قلعة مريم دي خون لا سويت سحيق عاد خون حزا وليدو واد خون عبداكي من زي يسرح عدنا يندي فيلم فيلم خديجة كانوا حفل خون فايد خون وقل خملنا لها عند مذكر البالي له تغلى اللوسي توانا نقول لغابرنا نحش كاتم إيدهم شرر بيدهم حمد الله له وردي ياخذ او نحيزن ورقه يكر لا تهالو كاخذو كبر العتم يكر العتم لبوبو لحوبو كبري تنقدم تاريخ ابي حمد بو ابي حمد طبي تنادد بيتي تنعد غزاتي نبره قبل موصينا تግራይ بدرب سرع تاريخ لسرحت قاشي تبلت قلبس تبلت دياقون تبلت عجق خيدا دمسيسو لا اتوا تمسجن خلنا وبحلنا لنا نيرنا هنزل للصلالات تصلا اسمر مخانو برهديو دستاديو طوفينا عمي طلال طفينا قبر كريستوس ديوس قبر شيطان ديوس كايغدو من يبحال سم خني غزو خني يبحال كاخذ مقالنا على الولد الزمد لي خون ابيت كاخذ غزال سرح لي خون مقالي ابيت سؤال دعمه كابرخو كمحلاو كحد هفتام دعوت يتلخون يمال العسب كاخذ يزمد لي اللي كاخذ زي اللي مرح له كاخذ ببرتقو صريح يجي خون غزو ابيت اتام خرو اتالبولا اي خير بمستر خون تصوير يخون اتاسبديو غاني ندخون وصي خون كبحري دخون انا غريمن انيو نازو تግራይ ለየስተውዕል انا دمي مني فري هزياير خدان خون تخادين دي خون سرهم ناينا يليدو وليد يخون قلعة مايلي فلت لخون ساراسيرو حفيق دخون يخون قلعة مريم دخون لا سويت سحيق عاد خون حزا وليد واد خون يخون عبداكي من زي يسرح ولا عال ولده اي سرحي لي ولد ايو دخون مباي لولده اي سرحي نقري مني ولا عاد سراسر عابا ماما لبس يولي تغلال لتግራይ للعل سقول يولي شنطار غانيين يجو كبحر وصيو ودينا يونيرنا غانيين نيرمو ندرتم معي ابحري لسحو تمارامير محمد خالد بامات لابراديو مولي سوا ما كاو دخون حد دخون تريف يخون ويك حويدلا ويك علالا ويك عصيبا كاك يخون طيره اغاننت ودينا يونيرنا اينا بقنقا هزغن كاقصيبا سيون ودو يون قال حد غانيين ويك صلامون نبر حد غانيين دامي شعر ودي ونيرمو طفي ادور يلي تويلتون ساعات هغان انت نيرمو بحر ما يلو تويلو مسك يخون يلطرطر انا سمع لولد الخبده ودي لمهره لمرقه اماي ايواكن ويزرو اخذ حلف تاثير غوار 76 عامات ويزرو اخذ حلف كاب زنبرالو متوغو تاثيرنا بمغله كبابي دلدل دبردامو زركب طابيا نس وردان دلتا تاثيرن كم زلوا تحبرو اتن غوار 76 عامات اداب قربا معلتي مثلا دا ريبورت قال محتت غيرن منبارن يذكر ابز غدايزي بوليس ملاش مسابلو كقربرغميا ذن ولاريتنا خطريون طنحكم بزعوا ناي تግራይ ፖለቲካ بزعوا دقن نام غدال اخن غبو زخونه
ውጤት ከም ዘይረኻ ሕጁን ደቀን ክልእኻ ድሌት ከም ዘይብለን ዘርኢ ቪድዮታት ኣብ ማሕበራዊ ሚድያ እንዳተዛረባ ተዘርጊሑ ነይሩ ብድሕሪኡ ከዓ ኣብ ትግራይ ዝወፀ ሓድሽ ሕጊ ንቢቢሲ ከይቀረዩ ዓበይቲ ናይ ዓለምና ሚድያታት ከይቀረዩ ክሰርሕሉ ርኢኹም ትነብሩ ኢኹም ዝድማት ናይ ሕጂ ኣብ ትግራይ ዘሎ መራርሓ ዘውፅኦ ሕግታት ንኣብነት ሓደ ሰብ ንክጋደል ዘገድድ እንተረኣ ኮይኑ ነዚ ዝቃወም ብማሕበራዊ ሚድያ እውን ነቲ ናይቲ ዘሎ ከረንት ዝኾነ ኣመራርሓ ሓሳባት ዝቃወም ሰብ እንተረኣ ሃልዩ ከበርቲ ዝኾኑ መቕፃዕትታት ከም ዝፅበይዎ ዘርኢ ፅሑፋት ዝሓለፉ ተዘርጊሖም ንሕና እውን ሒዝናልኩም መፅያ ነርና ብድሕሪ እዚ ድማ እየን ዘነዴና እዚ ነገር ዝተዛሪበን ተኣሲረን ከም ዘለዋ ወይ ድማ ብትሕቲ ቀይዲ ዒለን ከም ዘለዋ ዝሕበር ዘሎ ዘነዴና እቲ ቅድሚ 6 መዓልቲ ኣብቲ ናይ ማሕበራዊ ሚድያ ገጽ ተዘርጊሑ ዝነበረ ቪድዮ ብዙሓት ሰባት ብዙሕ ሓሳብ ይህብሉ ትዛረቦ ዘለኽን ንመንእሰይ ዝኸውን እዩ ልክዕ ኢኽን ዝብል ብዙሕ መንእሰይ ክድግፈንን ድሕሪ ምጥንሑ መንእሰይ ናብ ገድሊ ክወፁ የብሎምን ዝብል ሓሳብን ተቆራሪፁ ኣዛራቢ ኮይኑ ፀኒሑ እዩ ሕጂ ግን ብከምቲ ክትሪእዎ ፀናሕኩም ብከምቲ ዝበሃል ዘሎ መልክዑ ከም ዝተኣሰራ እዩ ዝረብ ዘሎ እቲ ተፃሕፍቲ ፅሑፍ ወፂኡ ዝነበረ ሓድሽ ሕጊ እውን ንምግዳል ንዝጋደሉ ናብ በረኻን ዝወፁ መንእሰይ ኣይትጋደሉ ዝብል ሓሳብ ኣብ ማሕበራዊ ሚድያ መፅኡ ዝዝርግሕ ሰብ ክእሰር ከም ዝኾነ እዮም ተዛሪቦም ነይሮም ኣይጋደልን ዝብል ሰብ እውን ብተመሳሳሊ ብዝኾነ ግን ዘነዲና ዝበሉ ሓሳብ ከም ሰብኣውነት ሕሊናን ዘለዎ ሰብ ኣይዶኖ ብቻ ግን ነቲ ሓደ ዘይኮነ ኣብ መሪሕነት ዘለዉ ሰባት ኩላትና ክንሓስቦ ከለና ኮፍ ኢልናስ ኣብ መሪሕነት ዘለዉ ሰባት ሓደ ሸዕ ክትሓስቦ ከለካ እቲ ነገራት ሕሊና ዝጎደሎም ኮይኑ ይስምዓካ ወይ ድማ ናይ ሓቂ ፋሚሊስ ኣለዎም ዲኢኻ ትብል ምክንያቱ ኣብቲ ቦታ ናይቲ ህዝቢ ኮይኖም ንምንታይ ኣንደርስታንድ ዘይገብሩ ዝብል ስምዒት ስለ ዝፈጠር ምክንያቱ ልክዕ ከምቲ ውልዶም ወዲ ካሊእ እውን ክመውት ዝተፈጠረ መሲሉ ክስምዖም ከም ዘይብሉ ዝገልፅ ሓሳባት እዩ ብዙሓት ሰባት ቆራሪፆም እቲ ቪድዮ ስለ ዘእተውዎ ንምርድኡ ክብል ዝብል ኮይኑ ይቐርዩ ነይሩ ግን ብጠቕላላ ክረአ ከሎ ቅድሚ ሕዚ ዋጋ ከፊልና ኢና ሕዚ ንኸፍሉ ዋጋ ይህሉን እየን ዝብላ ዘለዋ 76 ዓመት ማለት ኣዝየን ዕድሜን እውን ዓባየን ዘለዋ ዋላ ፊዚካሊ ከምኡ እዩ ምሰላ ብዝኾነ ማሕበራዊ ሚድያ ትግራይ ብዙሓት ነገራት ቅድሚ ሕዚ ብቐልዲ መልክዑ ክስርሑ ርኢና ነርና ኢና ኣብዚ ሕዚ ሰዓት ግን ብዙሓት ሰባት ስጋኣት ይስምዖም ስለ ዘሎ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ኣሰራርሓ ፖለቲካዊ መስርሕ ዝቃወሙ ነገራት ናብ ማሕበራዊ ሚድያ ምዝርጋሕ ዶ ኣቢሎም እዮም ዘለው ጋይስ ሓንሳብ ጆጋን ሚድቶም አንተ ስማዓና እንደ ንብለካ ብራዘር يس فيت قداي يس فيت قداي ثانك يو جايز طلع عنزا وجهنا عادي كده وبريك برا يا عنزا قبل عادي عنزا لا وين سمعنا هذا زاربنا انت زمار دان مو انا مسكون بعنزا دان ما مسكن ديكو دان بوي كل يبين لك مالنا يس عنزا وجهنا بزلو ولا سرع لو يزلو مساي تعبر وايلي ما بزلو ወዲ ጀጋኑ ንጓል ኣሉላ ጤናያ ናይ ቲክቶክ ኣካውንት ኢሊ ዝሕጎስ ዘሎ ብዙሓት ሰባት ብዙሓት ተጋሩ ድማ ዝነ ቪድዮ ዝምስራዩ እንታይ ልዕፅዋ ንዕኡን ክንዕፅዎ ኣለና ዝብል ምንቅስቃስ እዮም ጀሚሮም ዘለው ብዙሕ ሰብ ቪድዮ ዝምስራየ ኣይተረድኦን ፀኒሑ ነይሩ ሓደ ሰባት ግን ኣብ ማሕበራዊ ሚድያ ንጓል ኣሉላ ንወዲ ጀጋኑ ተኣኪቦም ኣካውንት ኣዕፅውዎ ኣለው ንሕና እውን ንሓግዛ ዝብል ሓሳብ እዮም ዝህቡ ካሊእ መልክዕ ናይ ባእስኻ ተፈጢሩኒ ሓድሽ ባእስኻ በብታራ ክስታይ ከይጅመረ ዝፈርሕ ዘለኹም ንዕፅዎም ከይጅመረ ዝፈርሕ ዘለኹም ዞም ቲክቶክ ዘለው ከምዛ ናይ ሸዊት መዝጎ ንሃትኩም ተጀሚራ ዝነበረት ንዕፅኦኩም ከይትጅምሩ ኣትብል በገበረት መሲ ባስ ተዘይተዋዒስና ንነብር ዘለና ዘይመስለና ህዝቢ ገይሩ ግዲ ፈጢርና ከቢድ ኮይ ምርተካ ምክኸ ሎማ ዓንቲ ክዘረበላ ምንጭ ዘሎ ጉዳይ ብዛዕባ ኣብ ዝለዓል ዘላ ጋዜጣ ማለት እዩ ኣብኡ ከለኹም ክራሬ ወክፅበቕ ማለት ብምቕፃል ዝትሪእዎ ዘለኹም ጋዜጣ 35 ዓመት ኣብ ሓዳር 9 ቆልዑ ወሊዶም ዘሕዝነካ ኸ ዜናቱ ኮይኖም ፀኒሑ ከይደለኹ كما إذا وهودي 35 عمت أراز نجار زين تايو خالد أبدأ قومكم إني إسرائيلاوين ونشوف ولا لا وإذا ترقصهم بلعتهم زبالة زنور ذو إسرائيلاوين وإسنا المعلم تكملوا نتام كلين خفا أي تكملوا إن الخير نعيق وزمسسون عي جايسوا أنت يهم زخب بحتك عدر لنا عنتو وش ماهو خذ بحتك عدر أنت يقول له يا تحب بورو أنت جالس
من حبة قور لمشت بحتين دحر حاضرة كاد حدق ما يقولني ويلا قرش لو تصلش خير خويا ودو الصعود اللي قد يعطوني نات اللي ترسل تسمعكم ديو ده يسمعكم تعليهم خمسي كاتقونين كارو بين خاي حدار قال قورو أتي نبري بالي حدار يبهالن ينبر تقولين حداري حدار قل بس أنا قل أنا تاي أمسي لك كادك أنستيوس ጽቡቕ ንኽዳን ጽቡቕ ፀጉርና ጽቡቕ ክኸውን ደሊ ፅፍርና ጽቡቕ ክኸውን ደልስ ንዓልና ርኢና እዩ ስለንዓግብ በቃ ጽቡቓት ኮይና መስትያት ክሪኦ ከላስ ደስ ስለ ዝብለና እዩ ዝብላ ብዙሓት እየን ንሰማዕ እውን ኣለና ብዙሓት እየን ወስኸሉ ንሰማዕሉ እውን ኢና እወ ሓደ ሓደና ግን ኢልክ ጀመረልና ሕዚ ሓደ ሓደ እየን ግን ሓደ ሓደና ንምንታይ من أوتي لك نوع على السندي نقراخي والله ما بعدي زي وصار صوتني لما عليك زي يا معري حاجة زي خازي خبيت أنت خستايدين إيه ما رخي مسارحي طيب أنت معلت ما رخي كاتاك الجورة غينكا سلام أنا سي أنت لا تقرمني مالتي بزح زي عندك نسيو زبلة ولا بدر في قلم شكله هاب كده ما تحس قلز بحال مالتي تقونين الكاية ببحانتي بيني كي تحضرني لو مليتي قلز بدرفون الله حاج بزح قزيه ان حر تقونين انقلب فلايس بوا انت خمسي كتقونين كاس بينك عادي حدر قلب لا ولا تنبين نزل ولا تنصف حدر مالت اوكي تنصف حدر مسوسوتن كومو دلين خنا غلا قنتي قالت كنت من تاي تقوانين كمالتي قد نديو متحادر دخل ليك نمتاي لي خنطقوننا تقولنا مرعى قد مسير دراعي وزايد اللي بدعري انا زي تدانا مالك وان خشم شم نما خشم ويسب نخريكن قال ويسب مسخن حاضر نخوم وليت علامه نعخن كومفورت دسك لكن نعخن يمكن يخنطقوننا ولا نسبي لكن يخنطقوننا حراي سوبت لي ما فكرت خنسي نعوم يمكن ستقنا ناس كدحان تين كالش نمن اللي كده تقولني نعرف اللي كده يقول سب كرياكي ويسب كتحرركي بتقول نجير كسب كتسحبي أنا درتني anyway تقول نص بغي بحلاوي كده من الدس بلي كده كم زي أزرباسي بيزحت الدقاقة مو أيتردأني ده تقولني حجر أبنت كأدمس تقولني كاي بحنت خاطئ زبالة بينك يزرن لهم عنتي هو كم إلى بتناك أرم زبن كتزرف تخيل منيا مالت تقولينا قد قريد حد ميرو خينو نو تمرعو قد مرعيهون دحر مرعيهون بزي قدس كم إلى خدرف تخيل حانت انت خوي ناس منيا عزب الحتي مسيو تعينت لايف ستايل كله يخيل يلا قال زبن نقراس ما تري قبري مسلكا تحسب لك كودكاس هيوتان قبل التمارين عند حركينا تعب بزر حدا لازم نقوم قلنا كنا هو ثانك يو سي دلنا ترى دي نيو تري دلغي وي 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 ايتو قلت يا كوزيا بقى تشغريو ترى دادينا دي نمن يمكن خنطقنا نازلك عاودات صغركم تعري خليكم من يكون تعري من الوقت سجيغار دي ملكيه لو ما عندي انا كي تحضرن لهم ليت زولوني هلو يوم زولون هلو واحد يرس تقوم قمو ما قمي قداي يومين هو قداي لو يفعل صبغي قالوني جن معاخي كجبريو دسك لك معاخي نسبيلك تجبريو خوني يقول قد مخلص نعاخ عقبك كله بينك ولا حدا لقوني كنت اسقمل بتل بينك تحضرني قال انت ليش اقرب بتلوا انت يا مسير راسك تفلتوا قلت اليوم صحافوا لي ابكم انا ناتكي زلني ناتك خاكلتينا بفوتونا زغبرنا هنا بقى أنا خاص أبتدي جزء صغيرة سلزنا بركة ترداني هاجري إلى كها أبتدي جزء صخرة كله يفرار حكي نيرانسا نبكالك يتكلي ويكا أبرحو كابير حكي سلزلها هيا كوما قبر نيرمبر سلز على أخوي كاشير قبلك سلز دولة خوي كونن شيري بلك أنت زغون كرم بالكون هيري ورو ومثل تفرار حين قالك يعني خاف أسنس لديك عاركو نابز بمتى مالك يا أدل دي هاب كنو مو أبتدي جزء فرار كله مواد أساسه بلوغير كني كره بكاي كالكون أنا أبتدي جزء صغيرة سلزنا بركي أمبر شير قبلك أنت زدل دا شير بالكون هيري تردي كلو بوشتي عند حر تراخيب قبل كله تزخف أنا جرك مساكين سؤالو كفيتلو فيديو كفيتلو زو كل زو ده مساعد يوم اللالك عندهم اللالك ده كم اللالك ده أيتمل ولا زيت فوتو نجار أقول لكم اللالك ولا أنا خاطر ردي كلو
حانتي ناي كيسانا نايزيا تيجون أجرات راح يجون تردي كله ناي شرط ميتين جرنا أول دلني أبزبط خبصح تردي كله كلنا حزين الله خا ناي بزح أول دلني جينا خايز علامة يسر زخنا أو قبري كيت أبزبط خبصح جميلا حجي انت بس نجا ولكن حجي المشكلة زي تخا نتصاحب وخانك يتوى حجي لو مش الشركة حدر نقرأك نبرة شرب له مهنياتو بكم زقاتم تحجز الله حمالتنا زولا انت تحجز هذا يكون نسب لك الله نسخاسي تحجز الله حمالتي تحجز الله حمالتي إذا صار نقرأك نسبة عشر كيلو دلها نسخالين لك الله نايزل عالم ما أسرتي كسحنا لك ما مهارك تكون لك صح بخمي كاني واي تسايا بوش تسي لو من تايلك يا لومي تايلك أزيد حاجزكم هجي أزي ويا أنا حمود صنع عزار بنا لومس انتاي الكيا صحيح في الانتاي روحوات كابزا ما سميدا تطفئ كتقعي صنح متصحفت كريكم يا حوات تصحفت لومي كابزا ما سميدا تطفئ خي اندحر دي طفا اخس شركو بلعي كما تيك توك زبحال كي ترايلوا كم زتبلا بوشتي لومي حتى غادي يكونتنا يا اخي عليك انا سلام كلكم سلام لكم كمي تنيحكم سلام الله مسكاهم يا ريت كده ضربكم صحيح متين نتحاسب كده ضربكم عليتي جايز انت يجي قدامني كقول لاين قال عينت نبرتي العزيزة معك كم زفي كفيلتي انت اسكا سيدهم لي اجي سيدهم لي نقدرون تلي عزيزة بطعمي عبيني روحتي انت يربحال ولا بتسايز قال احنا نقولون هلوس بطعمي عبيني روح لسه اسيدهم لي اجي استيت ما هو الحج سنت يا قبرتي بس تقول عندي هالقبره نقدرون تري هالقبره زي ابن ستيق خون هلا سنتي بس كابك تمهر وقت مهر علين سيو والله نايتمونو كستايجن حجنا أنت بعل أمازون سد شو رزول زمسلني سايزلو سايزلو حد نجارسس بسايز بسنتيمتر تخوين تقريت ولا بمتر تخوين تقريت ولا حجي سو أوردر تجبر خلنا ندعينا اللعبة يزوي حساس كل بس أقرش زي أخذ حساس كل عند ذا عشق ذوق أنت دامر في هذا حدث أيوة يقول بس أنا زين متيرين ميك أب كده ما لما تسحب ديني الصحة يكون النادي نخداون أي الصحة يكون إنه أبي وأكون صحة مؤلفة بدي بدأ أسيد دملا families crazy no families shit yeah crazy family all families crazy really come on baby come on speak it come on yeah really I tell you that's why yeah قولوا لا family ابن هذا عمنا بك حمات احنا بلم اطلي لكم نبانا عين تاتا معنا الرجال بسبنا ذي وقت يعني بدانجا بمن حسي برسي وقت يعني انا تاتا انا الرجال عثرت ولا وانا اسرق ولا واحد قوي يعني حرق قد فانا قاعد تبل قاعد وانت غربي انا برك تفاني انا لكن ما اتفق انا اطعم عليك سوري لاف اوكي سوري لاف دي زولا بس بيتكلم دي سوري لاف دي زولا سوري لاف بايبلالو شمن كبل محرر اوكي انت يصقم كم محرر دكتور انا زغونه ነገር كذكراك አርኩ ማዕስ ጀሚርካ እንዴ حجي لك رسعي وانا دكتور رخاي كون كان مزيات فلط ناي معك تستمر كالو صحفسي كيس كاي دخاي حاسكاي هكا مرن اجون كم درس انا غير قالو تايري مزحت حقاي مسكيت كاس حكمنا خلي حتي حتنا نفلط عندنا مع زميركا كما يجبركا بي قرصكا بي فلطكا صبو يغن تتخكلني حجي اترغاغص አረጋግጥ ልኮ በቃ ምንም ናይ መርማራ ግዜ የድልየን ተወዲቱ መርማራ ከም ድረስ አረጋግጥ ለም ወዳዳ ብዙ ሆነ ናይ ለም አንተ ቪዲዮታትና እንጂ መስል ነሮም ሲያቁም ተዛናጊ አሁን ተማርኩ በዚህ ሞት ኮን ተስፋ ንገብር ቻው